اقول لك فرد شيء، بلي اللي ما يقدرك تجاهله، لأنه أكو ناس لازم تحسسهم بأهمية النعمة. أخذ نصيحتي يا ابني، أكو ناس النعمة بيدهم، وقت اللي فقدوها يعرفون قيمتها. اللي ما يقدرك جاهل، أشعره أنه أبدا لن يستطيع أن يتواصل معك. من يوصل إلى مرحلة يعرف قدرك وقيمتك كنعمة من نعم الله إلك، ساعتها قل له أهلا وسهلا. لكنه من إنسان نعم ما يدرك أنك نعمة ويعتقد أنك نقمة، من الخطأ أن تعزز هذا الشعور لديه. القرار إلك، أنا العلي أنصحك. أكو جملة من البشر حسسهم أنت نعمة.